مشاعرہ کوں اڳوں ٹور ݙیندے ہوئے فرمائش آئی ہے، نکڑی جئی فرمائش، لیکن بڑی زبردست قسم دی۔ آکھی نے کہ بھئی سرائیکی دے وچ ایویں کمنٹری، اتنا ٹائم لیسوں جتنے ٹائم which ہک قطعہ یا ݙوہڑا پڑھیندے۔ کوٹ قیصرانی کرکٹ ٹولی دا وݙکا شہزاد خان، بودو کرکٹ ٹولی دا وݙکا محمد عرفان، ݙوہائیں کٹھے تھین، پکھے سٹوائے نے، تریاکل ݙوہائیں وݙکیں دے نیڑے۔ پکھا سٹوائے نے، کوٹ قیصرانی کرکٹ ٹولی دا وݙکا پکھا جھوڑے تھاپے بازی دی صلاح ٻدھی اس۔ بودو کرکٹ ٹولی دا وݙکا اپݨے کھݙاریاں کوں پڑ دے وچ کٹھا کیتے سی، سوہݨا سوہݨا سلائیں ݙتے نس۔ پہلا چانس لاوݨ واسطے آصف کامران کوں ڳوڑھی ݙتی اس۔ آصف کامران ڳوڑھی کوں چمکائے، لسکائے، اپݨے ڳوڑھی سٹاوݨ دے پندھ دا کچھانا کیتے سی۔ موہری تھاپے باز ذیشان تے عمران بھراویں دی جوڑی ایں ویلے گھری تے پچ دے اتے۔ آصف کامران ڳوڑھی سٹاوݨ دے پندھ کولوں ار کیتے، ہولے ہولے بھڄ پئے، بھڄدا ہویا آئے، تریاکل دے نال ٹپے، دڑا مار کے سٹی اس ڳوڑھی، زونکدی ہوئی ڳوڑھی سٹائی اس، بھنوالی ݙتی ہے تھاپے باز، ڳوڑھی تھاپے تے نہیں چڑھی، سدھا جھاپوں دے ہتھ، تریاکل شاند ݙتی ہے وانڈھی ڳوڑھی۔ مارو ہاں تاڑی، وانڈھے نہ ٻیٹھے رہو۔ تشریف گھن آسن۔